ودے MP3 بھریجے ودی۔ اے کتھوں گھدے وے سائیں؟ کتنا نکلی اے، گھدی وے؟ کوئی ساکوں نا ڈیٹیل ݙس۔ جی سائیں، کتھوں گھدی وے؟ ملتان منگائی وے۔ کتنا دی آئی ہے؟ 2500 دی۔ اوہو، 2500 دی MP3، اللہ اللہ۔ سہولتاں ترے نے۔ سہولتاں ترے ہن، رات دی بتی ٻالو ہے۔ ہاں۔ اس تے بجلی چارجنگ تھی ویندی ہے۔ کمال ہو ڳئی بھئی، اتنیاں سہولتاں ہن واقعی یار، 2500 دی ہوݨی چاہیے، 2500 دی صحیح ہے۔ ݙیکھو کتنی ہوا گزری ہوئی ہے، لیکن یار اے ہوا ٹھڈی ہوا وی آ جائے، مزہ آوے۔ تہاݙے موبائلاں دی آواز کائنی جتنی ایندی آواز۔ او سائیں چھوڑ پراں، اے اتنی بارش آوے نا، میں مزہ آ چل سائیں بارش ݙے ݙے، اساں بارش ݙے ساری تاں۔ سولر MP3 ہے، کمال ہو ڳیا۔ سچ چپاری اب کاچے گھدے شام کوں بھری ہوئی۔ یار کتنے عقل مند ہے یار توں۔ پوری رات چلا۔ اے روٹی پچ لائی ودا ہے۔ میں کہی بھائی یار کیتی ہے۔ آ بھائی اٹھ، کݙے آ ودا ہے؟ ٹھیک ہے؟ ٹے وڑے ٹینے؟ مال اݙے ویندا پیاں۔ روٹی ٹھاوݨ آیا آویں؟ اے تیکوں 10 وڄے کیویں بکھ لڳ ڳئی ہے؟ حال تاں ٻچڑا 10 the time ہے، روٹی کھاوݨ واپسی آ ڳیا ہے۔ ہݨ کھاسوں دوبارہ کھاوݨ آیا ودا روٹی۔ کمال ہو ڳیا بھائی۔ سلام ہو ڳیا سائیں۔ سلام تھی۔ اسال سویرے دی ہݨ کھاسوں، پہلے ہݨ کھاوݨ ݙوجھی واری آیا ودا۔ السلام علیکم جی، امید کراں دوست خیریت نال ہوسو۔ میں ہاں محمد ندیم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ساݙا پنڈ ساݙی شان۔ تے اڄ دی ویڈیو تہاکوں ݙکھاواں چا آپدے پنڈ دے بھاݨے، ݙیکھ سڳدے وے۔ پھالی لیندے کھڑوتن۔ اے سائیں ساݙا پنڈ دا بھاݨا ہے، جیندے وچ مال ڈھکیندا ہے۔ تے میݙا کزن آیا ودا ہے تے آپدا مال لائی ودا ہے، پچھوں کھلدا کھڑوتا ہے۔ تے او سائیں کھلو، میں تاں تساں جوڑ تے کھلو، تاں کہہ روکے۔ تے اے بھاݨا تے اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے میݙے پیارے دوستاں کوں گزارش ہے ساݙے چینل کوں سبسکرائب کر لو۔ اس توں بعد کرینے اڄ دی مزیدار ویڈیو دا آغاز بسم اللہ پڑھ تے۔ تے ہݨ کرینے پئے ہیں ویڈیو دا آغاز۔ سارے کٹھے تھی کے اندر نہیں وڑدیاں پیاں۔ ہک ڳئی، ٻئیاں وی پچھوں ڳئیاں۔ ہک دی دیر آئی۔ پڄ ڳئیاں سارے ڳئیاں اندر۔ بس ساریاں پڄ ڳئیاں سکون نال۔ اڳے کوئی پھل ہی کھڑے تے۔ پھل کھڑوتے نے، پھل اتھاں ہی بݨیندے۔ کوئی نہ اݙے پچھے ہی نہیں پئی جا۔ میݙا اوکھا کھڑوتے بوہا ݙیوݨا سا یار، روکو آپ رلے ڄلدے ہیں۔ تے میݙا واہ سائیں کیا تہاݙے رنگ ٹون ہے۔ کون ہے سائیں؟ پتہ نہیں کوئی تاں ہے۔ مس کال مار دے بھڄ۔ تے ہک تہاکوں ٻئی چیز ݙکھاواں، ملیر جی تھوڑی اڳاں تھیوو نا۔ آپدی MP3 ݙکھاؤ نا۔ ݙکھاؤ جا یار MP3۔ ہک منٹ کھڑ دے۔ تہاکوں MP3 ݙکھائے نے، تساں زندگی جے سمجھ کہیں ݙٹھے ہوئی ہوسی۔ اے صحیح MP3 کچھ گھت تے ودریا تے نال دے نال دھوپ دے، کتھے؟ ہاں، تے او مطلب کہ چارجنگ تھیندی ہے، شام کوں بتی ٻالے، نال گانے سݨے، اللہ دے بندے بلوٹوتھ والی ہے تے سارا کارڈ ہی پوندا ہے۔ کمال ہو ڳیا اللہ دے بندیا۔ ہوا کافی گزری ہے تے دھوپ بھی کافی یار ہے تے ٻہوں گرمی ہے۔ گرمی کے دنوں میں ہائے گرمی۔ بندے ایویں آہدن یار ٻہوں گرمی ہے ساݙے پنڈ تے ہوا جیڑھی گھلدی ہے نا، پتہ لڳدے ہوا ہے، لیکن جیڑھے نا پنگور یکا لاندا کھڑا۔ ہوا نا گرم گھلدی ہے، مطلب کہ ٹھڈی ہوا کائنی ہوندی، تساں ݙیکھ سڳدے وے۔ تے پنگور جے لہہ آوے نا، ول ٹھڈی لڳدی ہے۔ پنگور نہ ہووے، مطلب کہ بندہ ایویں املک ٻاہر نکلے نا، کہیں کم واسطے گھروں، تو اس ٹائم ایہہ ہوا ہی گرم لڳدی ہے۔ جیلے پنگور لاندا ہے نا، اس توں بعد نا بڑی ٹھڈی ہوا لڳدی ہے۔ بڑی ہوا تیزی نال گھلی ہوئی ہے۔ ہوا گھلی کھڑی ہے یکی۔ ہوا تیزی دی گھلی ہوئی ہے تے ساݙے پنڈ اچ ٻہوں خوشنما موسم تھیا کھڑے، لیکن اللہ سائیں بارش ݙے ݙیوے تاں زیادہ خوشنما موسم تھی ویسی، مزہ آویسی۔ آنے ڈھک ہے تے ہݨ میݙا کزن لے تے آندا پیا واپسی مال۔ اے تھائیں کر آپدے مال دے نال کھڑے سوں۔ کیڑھے وچے اے چھوٹے ہن ݙو؟ انہاں ݙو کوں آپدے پاسے ٻنھݨا، ٻیا مال ٻئی سائیڈ تے کھڑاسوں۔ اڳلے ݙو کے پچھلے رلے؟ اچھا، اے ݙو۔ ٹھیک ہے، ہݨ پکڑ لواں۔ پھل ہن، او ٻنھ ݙتے نے آپدے مال تے اے لئی ویندے نے، مکی گھدی مول تے او مکی اچ انہاں کوں چھڑاوݨ ویندا پیا دریا دی مݨ دے نال۔ تے مال سارے کوں ݙے لئی ویندے، ادھے گھنٹے ݙو تائیں چلو کجھ تھوڑا بہت گزارا کراں، ول ݙینہہ تے ولے لے ویسوں۔ تے ہݨ ٹائم تھیندا پیا ہے 3 دا، تے ول آہدا کوئی 4، 5 وڄے ول واپس لے آساں، کوئی تھوڑی جہی بات آہدا گزارا چل ویسی۔ تے ہݨ میں اے چھڑواوݨ نال اڳاں پچاوݨ ویندا پیاں۔ اے ہݨ انہاں کوں پاݨی پلا لوں، پاݨی پئے پیندن لائن وار۔ جلدی جلدی پاݨی پی لو۔ ہاں، اے اتھے مال پچا ݙتا، مال چردا ودا تے نال ہی دریا ہے بالکل۔ اے تساں ݙیکھ سڳدے ہو۔ اگر پاݨی ہووے ول تاں کلف کروں ہا تاں کوئی ݙکھاواں ہا، لیکن فی الحال میں ہݨ واپسی ویندا پیاں۔ تے ہاں، شامل تھی ویسی، شام کوں لے ویساں۔ اے والے چردا ودا اتھے مال، اے ساری مکین مکین، اتھے مول کیتی کھڑے ہن مکی۔ تے ہݨ آپاں چل چلدی واپسی گھر ونڄوں۔ آپاں واپسی ویندا پیاں۔ اوئے ہوئے، لئی چڑھ ڳئی۔ میں ہݨ جلدی جلدی گھر پڄوں۔ تے میں ہݨ پچا ݙتا، شام کوں لوݨ آوݨا پوسی مال کوں۔ تے ہݨ جلدی جلدی گھر ڄلوں۔ سفر کر گھدے تے حالی رستے اچ وداں۔ تے گرمی توں میݙا حال بے حال ہے، گرمی ٻہوں ہے۔ تے جلدی جلدی حالی پہنچوں، حالی رستے اچ وداں، حالی پہنچا کائنی، بس پہنچݨ والے ٻہوں جلد۔ ول پہنچ ویسوں، پاݨی شاݨی پیسوں، تریہہ لڳی ودی ہے۔ گرمی اڄ ٻہوں ہی وجہ کول۔ ہݨ گھر پہنچے تاں ہݨ جلدی جلدی پاݨی پی لوں، اس توں بعد تھوڑا جیہا سکون کر لوں، ول جیڑھے کم ہن او کریسوں ودے۔ ہݨ پاݨی پی لواں سب توں پہلے، ٻہوں تریہہ لڳی ودی۔ ٹھڈا پاݨی ٻہوں ہے۔ آہا۔ پاݨی پی کے ٹھڈا ٹھڈا پاݨی آئی، گرمی ٻہوں ہے نا، مزہ آ ڳیا۔ ہݨ جناب میں گھر دے سارے کم کر تے، تے وینا پیاں آپدے ملیر کوں جیڑھے سویر نال پچایا ہوئے مال، تے ہݨ اوکوں لوݨ وینا پیا اڳوں۔ کہ او نہ میں گھر دے سارے کم کرݨ پے ڳیاں، تو کم مال دے مکا تے، تے ول میں آکھیا چلو ہݨ لئی آواں، تے ہلاک تھیسی۔ نواں راہ ہے نا، اصل وچ نا نواں راہ ہے، تے ہیں وجہ کول نا ول میں آکھیا ول لئی آواں، تے ہݨ میں ول ویندا پیاں ہول مال لوݨ واسطے، سوٹی چا گھدی ہے، تاکہ بس کے لے آوݨا، اڳوں ٹردا ہا، مال سدھا آسی پیا۔ پتہ نہیں مال انہاں نوں بھڄدا ہے، مکے چ پے ویندا ہے یا جوار چ پے ویندا ہے۔ ہک نہ ہک رستے چ میں پر اڳوں لوݨ ویندا پیا۔ کوئی مال آندا پیا، شاید انہاں دا ہووے، ݙیہدے ہیں انہاں دا ہووے، شاید کہیں ٻئے دا وی ہو سڳدا ہے۔ اے جیڑھا مال ویندا پیا، اے انہاں دا کائنی کہ مطلب کہ اے ٻئے بندے دا تے او مال آکھدے لئی آندا تے میکوں آکھدے جلدی جلدی بھڄ تے پڄ اڳوں مال او پیو لئی آندا۔ جلدی جلدی میں نظر آوݨ پے ڳیا مال، تہاکوں ݙکھایا نا، مال آ ڳیا، میں جلدی جلدی پڄیا ہوں اوندے کول۔ اے ݙیکھ سڳدے وے دوستو، میں تہاکوں زوم کر تے ݙکھا ݙیواں کہ مال آندا پئے۔ میں اتنا دور ہاں، تساں اندازہ لا سڳدے وے، اے اتنا دور ہاں۔ ہݨ جلدی جلدی پڄوں مال کول۔ ہݨ مال ݙیکھو لئی آنے، پچھوں میݙا کزن، مطلب ملیر ہی ودے۔ تے آپدے پنڈ اچ نا ہک ہمسائے دا بھاݨا منگت ہے۔ ساݙے مال دے نال والا گھر ہی نے۔ تے اتھائیں ونڄ تے شام کوں انہاں کوں ڈھکیسوں۔ ہݨ شام تھئی کھڑی ہے، سمجھ لو، ݙیکھ سڳدے وے۔ سورج تاں غروب تھی ڳیا، ہݨ شام ہی سمجھو ساݙے لیکھے جے۔ تے ہݨ اساں انہاں کوں ونڄ تے ڈھکینے اتھائیں کر۔ تے گزارا جیڑھا کیتیاں نے مکی اچ، 500 روپے کلے نال مکی کیتی نے۔ تے ول میں اڳوں ہݨ میں لیٹ تھی ڳیا، گھر کم شم کرݨا پے ڳیا نا، ہیں وجہ کول۔ ہݨ انہاں کوں بھاݨے چ ونڄ تے ڈھکینے۔ ٹلی دی آواز سݨو۔ واہ واہ، کیا ہی بات ہے۔ ستے پئے رہسن، ابا ستاں کوں کجھ نہیں، ٹینشن نہیں۔ اے ہݨ پہنچ آیا مال، ہݨ اتھے کر کھڑا ݙتا سے۔ اتھے کر کھٹ پا چ ویسی سم پوسی تے بس سکون تھی وے، مطلب نہ ٻاہروں آسے نہ کوئی۔ اے ساݙا مال کھڑوتا ہے۔ اے سمجھ ݙیکھ لو، اے سمجھ سانجھی دیوار تھی ڳئی۔ تے ایݙو کر کھڑا سن مال۔ اے سارا مال ہو ڳیا۔ تے اے ہک، تے او جیڑھے تلے ٻیٹھن، اے انہاں دے پالن، باقی اپݨا آپ دا مال ہے۔ تے اے ہݨ ݙدھ پیسن، گھاہ نہیں کھاندیاں، چھوٹے ہن نا۔ اے کھاندا کھڑن مال گھاہ۔ اے نہیں کھاندے، بس لے نا، چھوٹے ہن، ݙدھ پیندے ہن نا۔ اتھاں ہی کریندے پئے ہیں اڄ دی ویڈیو دا اینڈ۔ پیارے دوستو، امید کریں تہاکوں ساݙے اڄ والی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہے، اے سارے مزیدار ویڈیو ݙیکھݨ واسطے ساݙے چینل کوں سبسکرائب کر لو۔ تے ملدے ہیں ہک نویں تے مزیدار ویڈیو نال۔ تے اتھاں ہی ݙیو میکوں دعاواں نال اجازتاں۔ انشاءاللہ تو آوݨ والے وقت تہاݙے نال وی آئی پی ویڈیو شیئر کریسوں۔ اتھاں ہی کریندے پئے ہیں اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید کریں تہاکوں ساݙی اڄ والی ویڈیو اچھی لڳی۔ اگر اچھی لڳی، چینل کوں سبسکرائب تے نال گھنٹے والے بٹن کوں ضرور دبائیس تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے نال آسانی تک پہنچ سڳے۔ اللہ حافظ، اللہ تہاکوں اپݨے حفظ و ایمان وچ رکھے، آمین۔ ݙیو میکوں اجازت دعاواں دے نال۔